رجل دعت امرأۃ ذا نسب و جمال فقال انی اخاف اللہ۔ ایجھا نوجوان ہووے جیکوں کوئی عورت بڑی حسین و جمیل ہووے اور حسن و جمال دا پیکر ہووے اور اوندا، اس عورت دا منصب ذاتی اعتبار نال بھی ٻہوں وݙا ہووے، او اوکوں گناہ دے پاسے دعوت ݙیوے، گناہ دے پاسے عورت مرد کوں سݙے، لیکن او صرف اوکوں ایہو آکھے، انی اخاف اللہ، میں اللہ کول ݙرداں۔ گناہ دے پاسے عورت سݙے، سامݨے کوئی ݙیکھݨ والا وی کوئی نہیں، گناہ وی سامݨے تھیندا ہی پئے، تھیوݨ والا ہے، لیکن او صرف اس ڳالھوں ہٹ ویندے کہ انی اخاف اللہ، میں اللہ کول ݙرداں۔ چھوڑ ݙیندے گناہ کوں، انی اخاف اللہ آہدے ہوئے کہ میں رب کول ݙرداں، میکوں اوں ذات دا خوف ہے۔ ٻیا دنیا دار تے ݙیکھݨ والا کوئی نہیں، میݙا رب تے ݙیکھݨ والا ہے نا۔ جیکوں اونگھ نہیں آندی، جیکوں نیندر نہیں آندی، او ذات تے ݙیکھݨ والی ہے نا، او تاں غافل کوئی نہیں، او تاں ساکوں ݙیکھݨ والا ہے۔ میں اللہ دا خوف کریندے ہوئے تیرے نزدیک نہ آندا۔ اس ڳالھوں اللہ دے محبوب نے فرمایا، ایجھا نوجوان، ایجھا شخص جیڑھا اس ڳالھوں گناہ کوں چھوڑ ݙیندے، عورت دے قریب اس ڳالھوں نہیں ویندا، نہ گندی عورت دے اس ڳالھوں نزدیک نہیں ویندا، اللہ کول ݙردے ہوئے، اللہ دے محبوب نے فرمایا، ایجھے جوان کوں اللہ قیامت دے ݙینہہ اپݨا عرش دا سایہ عطا فرمیسی۔ ڳل سمجھ آئی ہے نہیں؟ کتنے بندے تھی ڳئے؟ چار بندے۔ پنجواں بندہ، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، رجل تصدق بصدقۃ فاخفاها حتی لا تعلم شمالہ ما تنفق یمینہ۔ اللہ دے محبوب نے فرمایا، کوئی بندہ ایجھا ہووے، رجل تصدق بصدقۃ، مرد صدقہ کرے اور ایں لکا کے صدقہ کرے کہ سڄے ہتھ دے نال جو ݙتس تے کھٻے ہتھ کوں پتہ نہیں ویس لڳݨ ݙتا، اے چھپا کے، فاخفاها، اس چھپے ہوئے صدقے دا اللہ اس کوں او اجر و ثواب عطا فرمیسی، کیونکہ لکایا ودا، دنیا داراں کول لکائی ودا ہئی، لوگاں کول لکا لکا کے غریب کوں، فقیر کوں ݙیندا ودا ہئی، اس ڳالھوں ݙیندا ودا ہئی کہ میں اللہ کوں راضی کرݨے، بندیاں کوں راضی نہیں کرݨا، لکا کے صدقہ ݙیندا کھڑے۔ تاں اللہ دے محبوب نے فرمایا، ایجھا بندہ جیڑھا صدقہ لکا لکا کے کریندے نا، قیامت والے ݙینہہ رب دے اتنا نزدیک ہوسی، اللہ عرش دا سایہ عطا فرما ݙیسی۔ او لوگ صدقہ کئی طرح دا ہوندے، صدقہ واجبہ وی ہوندے، صدقہ نافلہ وی ہوندے۔ اے صدقیاں دے وچوں کئی صدقے سارے سامݨے ہن، جیڑھا صدقہ فطر ہے، اے وی صدقہ ہے۔ تے اے جیڑھے غریب کوں ݙیوݨے، فقیر کوں ݙیوݨے، اس وارا بندے کوں پچھے کہ جی اساں صدقہ ݙیوݨے تے فلاݨی جاہ تے غریب راہندے، فلاݨی جاہ تے غریب راہندے، اس کوں اساں ݙے سڳدے؟ میں کہ فلاݨی غریب کول ونڄݨ کول پہلے میں تیکوں ݙساں بھئی تیݙا ماما اتنا غریب ہے کہ توں اسے غریب کوں ݙے۔ تیݙا ماما جو اتنا قریبی غریب پئے، او بیمار پئے، اسے دی توں ݙیکھ بھال، اسے کوں ݙے اپݨا فطرانہ جیندے اتے لڳدا وی ہے، تے ݙوجھے شہر اچ جے کوئی فطرانہ ݙیوݨ ویندا پئے، فقط اس ڳالھوں کہ لوگاں کوں پتہ لڳے یا اس ڳالھوں کہ آکھن لوگ کہ واقعی اے بندہ صدقے ݙے ڳا۔ اپݨے بھرا کوں ݙیندے ہوئے مرض تھیندی ہے، تکلیف تھیندی ہے، اپݨی بھیݨ بیمار ہے، اپݨی بھیݨ کمزور ہے، غریب ہے، فقیر ہے، پڑوس دے وچ ساری جیڑھی بھیݨ پئی ہے، اپݨی سکی بھیݨ، اوکوں فطرانہ وی ݙیوݨ تے لوگ تیار نہیں ہوندے۔ صدقات واجب، فطرانہ سب توں پہلے کیندے تے لڳدے؟ اپݨے بھرا تے، اپݨی بھیݨ تے، اپݨے جیڑھے قریبی رشتہ دار ہن انہاں تے لڳدے، انہاں کوں ݙیوݨا چاہیدے۔ چاچا ہے، ماما ہے، مامی ہے، ماسی ہے، پھپھی ہے، انہاں کوں، قریبی رشتہ داراں کوں ݙیوݨا چاہیدے۔ ہاں، جنہاں تے نہیں لڳدا تاں انہاں تے نہیں لڳدا۔ جیویں اماں ہے، والدہ صاحبہ ہے، اوندے تے نہیں لڳدا، والد صاحب تے نہیں لڳدا۔ ایویں گھر آلی تے صدقہ نہیں لڳدا، اس کوں نہیں ݙے سڳدا۔ صدقہ واجبہ، صدقہ واجبہ جیڑھا سارے اتے لازم ہوندے۔ تے عام صدقہ تے گھر آلی کوں وی ݙیوݨا چاہیدے، بلکہ ایں ݙیوݨا چاہیدے۔ ہک مثال نہ ݙتی ونڄاں، ناراض نہ تھیوے، جیڑھے ݙیندے تاں او تے چنڳے لوگ ہوسن، تے جیڑھے نہیں ݙیندے تاں او وی چنڳے ہوسن، ݙیوݨا چاہیدے۔ اڄ توں بعد اے مسئلہ سمجھ گھنے تے اے مسئلے دے اتے عمل ضرور کرے۔ جیڑھے اپݨے گھر آلیاں کوں اے صدقہ فطر دا مسئلہ سمجھنا، صدقہ فطر جیڑھا ہے نا، اے ݙیوݨا کہیں ہے؟ گھر دے سربراہ ݙیوݨے۔ کہیں ݙیوݨے؟ گھر دے سربراہ ݙیوݨے۔ اچھا، جیڑھی بالغ اولاد ودی ہے، او آہدی ابے تے ݙیوݨے، اوہی ݙیسی، اساں کیوں ݙیوں؟